أرست زينة 4 نحاسة 2017 عام تمرد دهايو زدافع فيلمون قبريوت فيلمون فيلاري زاقي دهايو زي مركابو شاغلوت صدرون دليت فتحن خوين الله زتعاصف فردي قتلت زود هافتو داغماي كراي بزي شاراو اكال كتصارن اتا قداي فتحي كتركبن يغبا واحد اب السودان زوبا بلو نايل رئيسان ايتوم بحيلتات تغلطف دغف زموتو زتوالو 25 سلاماويان سبات زحازه جمراوي مقابر كم استراخبات حبيرو سلام طنا بلاي كبرات تخاتلتن ادمصن تبي تلفزيون نالومي مشت زحزنا يوم زيناتات زينا براخه جميرنا لنا ناخذ كتاتولنا بخبرنا الدم حبيركم صنح بلاي سياس فلما ملختي اغلغلوت فنو تግራይ نابخم كنبل زلنالو محبر قطوام بوليتيكاو مدرخ فولي بهراو سانه زحتت እናኾነ ይኸይድ ኣሎ ነዚ فولي بهراو سانه زحتت مدرخ ዝምጥን بهراو ስምምዕ ማለት እውን ናሽናል ኮንሰንስ ግን ኣይረአይን ዘሎ ብውሕዱ እቶም ሰለስተ ገዘፍቲ ሓይልታት ሓደ ብሄር ማለት እውን ህዝባዊ ስልጣን ክሕዙ ዝነሓንሑ ፖለቲካዊ ውድባት ማእገር ዘለዎ ማሕበረሰብ ፈጥሩ ዝቃለሱ ሲቪልን ሲቪክን ማሕበራት ከም እውን ብሓደ ይኹን ብኻልእ መንገዲ ዕጥቂ ሒዞም ድሌቶም ወይ ድሌት መራሕቶም ተፈጽሙ ንዓያይዶም ዝብሉ ዘለው ሓይልታት ኣብ ባህሪ ዝመድረኽ ዘለዎ ናይ ኣጠማት ምታፈላላይ ናይ ጥማም ተፈላላይ ጥራሕ ዘይኮነ ናይ ወፍሪ ተቃርኖ ንህዝብ ትግራይ ተወሳኺ ዋጋ ናብ ዘኽፍል ጫፍ እንትወስዶ ይረአ ኣሎ ኣብ ባህሪ እቲ ዘለናዮ መድረኽ ዘሎ ናይ ረዳዳ ኣጋግን ከም እግርን ከበሮን ተበናጨረ ወፍርን እቲ ብሰንኪ ብልሽውናን ስንፍናን መራሕቲ ብሓደ ገጽ ብሰርቶም ዝተንበርከኸ ህዝብ ትግራይ ንምፍጣር ተሊሞም ዝንቀሳቐሱ ጸላእቲ ብኻልእ ገጽ ዝተፈጠረ ጽንታ ምዕልቦ ከይረክብ ካብ ምግባር ብተወሳኺ ዘቤታዊ ሓደሽቲ ናይ ተጻብኦ ብኹርታት ተፈጢሮም እቲ ንብሔራዊ ህላውኡ ንታሪኹ ንመሰሉን መንነታዊ ሕላገቱን ሰፍ ዘይብል ዋጋ ዝኸፈለ ህዝብ ትግራይ ببأس مراحتون نحن حليقاتون فحفح إلو كبتن أبز جبر فولي مدرخ نركب إذا ترازي كونس علم أبتنفس خلنا يكونات عودة أتى كمن تأتي تقول له أبزلات له حيالات هاجرات نزلنا له زبا تغز إيران وج كبر دوبن كرحقة أبز جوايا له بزن بتنز خبابنا عدتاتن حازم حيلتاتن نكونات أبي مول مدلاو أبزلوا له تجراجن كوبايا ماينا أفا أخت خلنا خرساسي إنا أبت سقايل زر زلون حرام زكالسي نتي كابداس حزون زيت على هزبي قال أجوهنا ولدم خدو أي طرفن إذا فولي بحر زلوا فولي وفرزت قلب فولي ناي تاريخ حقات أمن بقر أنتنا أساس سلستيوم قدم كبل استجلسوا عند تابهير بوحدو أب كبدة عنقة تسقم كونه كم زيلو وعلى الحدر انتيلو كفترو أبزخ التناسح خازي ملس حماق محبر سوا وكونتات بهراوس من معن تمساسالي الرداد أن كلو تثبيت فتاون سقعت سلعة يوزنا برا بزي معدال اتي أب الجدل توتفه الله وبهيرن حزب كتف دبن مزب زلو سقعت كويناتن دمبرز كبلهم زي كعله نتخونتات بخميز بلا عيني تمتو وخمز اللو نمرد عريزة سقم أبزم سلست عند تابير زمدب قليل قصر زي بحال هيك حزبون أبيك أتقالي نايتز أو منفسن معنا ودبر بيت تسأميدو نبزك أتزلو دبر ندابو حسر لامبان انت نسنس مرأي بفلاي تقول زلا توي وتسفى سلام كرئي ذهن حزبي سبار اللي بخوينو له أبزا ساعات زيا كما جيرنا نهزب تقراي زمسل بايتون تكل زبل حتى يلن أبزا ساعات زيا كما جيرنا كلهم حيلتات ناب تقراي نمصوم زبل أجندا يلن أبزا ساعات زيا كما جيرنا منقستا وقلت انفتيرنا دمسنا تسمعي بترنا توقعين قبرو زبل ألب يلن زلع على بوليتيكا تقراي حزي حوكان موقعن ندابل عيخا نمسقعن زقبر هرمرم كوين اللو نايدك بيت زي مسمع معن زبيتو من نقعن حيلتات سفيح برز ألأتن دقاو حيلتات النخافة تخيدو عام تقراي قوانا كما قلوب زقبر حما أمريت مهلاو مستعذبكا زعبا خايو حيلي كابزها نس خايو عدن استخل كايو سرعات النقيلو بغرصن تحستون مساسنكا أي نخونان أي تنكفنان أبزبل استدقدقا دنقرنا تشغيلكا بسامين دوبن بسماين مدرن أبي جزء هزبخا حوك زند مسقبركا ززنق حن ززبل حنات إركان مأخل حسابن فلتأتن كخون زقبو أزنبرا ودابة تازل على تنتانقو تروحم الدقيقام طرح زخوانة سب كمل أمس جبركا بدم دك هزب زمتا أنس أراو ناي سلام نفاس سبار ومبر كتكافل أبي قدم اتزامنك هزب زي تأمن كوين كام استرخبكا بايت عد تخيلكا كم تزبهل أبي بركو أب كروع منفذ تأمام هزبي كقصلكا بمسرح على شامس أجعن أبي عفافيتن داقتل تخان بدل تخان مستجنخا بزمخني دما من سي زي بالله تقراينا ولدكا زتمزابل مملاس مويترف لا لو جزءات محاس
ስሞ ይትረፍ ሕዝውን ካልእ ጽንታ ክፍጠር ኣብ ዝኽእል ዓውዲ ጥፍኣት እናኹደድካ ኣብ ዝኾነ ጻትን ቅጽበትን ድንግጽ ኢልካ ናብ ነብስኻ ምምላስ ዶ ኣይከኣልን እዩ ኣቱም ሰባት ይኾነ ምባል ዶ ኣይከኣልን እዩ በቲ ዝመጸናሉ መንገዲ ክንከይደይ ንኽእልን ዶ ይበሃልን እዩ መልሲ ዶ ይግበርን እዩ ፍሉይነት እቲ መድረኽ ተረዲእኻ ፍሉይ መስርሕ ንምትእትታው ዶ ኣይጉየይን እዩ ነዚ እዩ እምበኣር እዚ ፍሉይ ባህሪ ዘለዎ ፍሉይ ወፍሪ ዝጠልብ ፍሉይ ናይ ታሪክ ኣጋጣሚ እንተነኣሰ ሰለስቲኦም ኣካላት ታብሄር ማለት እውን ፖለቲካዊ ሓይልታት ሲቪላዊ ውዳበታትን ዝተዓጠቑ ሓይልታትን ከካብ ዝኸድዎ ርሕቀትን ሕምቀትን ተመሊሶም ብሄራዊ ስምምዕ ማለት እውን ናሽናል ኮንሰንስ ክፈጥሩ ኣፈላላያቶም ልዕሊ ህዝባዊ ህላዊ ስለዘይኸውን ንሕደር ከቐምጡ ሕዚ እውን ከም ትማል ኣብ ምዕራያ ሓቋፊ ኣሳታፍን ዝሰርሕን ባይቶ ክርከቡ ንምሕፀን ጀጋኑ ጉዳት ተጋደልቲ ትግራይ ንምሕካም ዝውዕል ናይ ሃፍቲ ምትእኻብ ፕሮጀክት ዕላዊ ከም ዝገበረ ኮሚሽን ሓርበኛታት ትግራይ ኣፍሊጡ እቲ ኮሚሽን ነዚ ዘፍለጠ ምስ ዝተወደቡ አንቃሕቲ ማሕበራዊ ሚድያን ቲክቶከራትን ንምሕከም ጉዳት ኩናት ሓርበኛታት ተጋደልቲ ዝውዕል ሃፍቲ ንምትእኻብ ፕሮጀክት ቀሪጹ ናብ ስራሕ ንምእታው ኣመልኪቱ ኣብ ዝሃቦ ፕረስ እዩ እዚ ዕላዊ ዝግበር ዘሎ ፕሮጀክት ጉዳት ኩናት ንምሕካም ዝግበር ሃፍቲ ናይ ምትእኻብ በጻዕሪ በቲ ኮሚሽን ጥራሕ ክሽፈን ስለዘይኽእል ኩሉ ትግራዋይ ዝሳተፈሉ ስራሕ ንምፍጣር ምዃኑ ኣብቲ ዝተዋሃበ ፕረስ ተገሊጹ እዚ ናብ ስራሕ ኣቲኻ ንምዕዋት ድማ አንቃሕቲ ማሕበራዊ ሚድያን ቅዱሳት ቲክቶከራትን ፕሮጀክት ቀሪጾም ናብ ስራሕ ንምእታው ምስቲ ኮሚሽን ኣብ ምርዳእ ንምብጻሕ ዝተዋደደ ምዃኑ ተገሊጹ እቲ ሕዚ ሳለጥ ሃፍቲ ናይ ምትእኻብ ስርዓት ቁጽጽር ዝተኸተለን ናይ ባዕሉ ሓዱሽ ናይ ሒሳብ ቁጽሪ ተኸፊቱ ዝወፍርን ምዃኑ ድማ ኣብቲ ጋዜጣዊ መግለጺ ዕላዊ ኮይኑ ብሰንኪ ኩናት መጉዳእቲ ኣካል ዝበጽሑም ተጋደልቲ እቶም 75 ሚእታዊ ኣብ ውሽጢ ዓድን ወፃእን ከም ዝተሓከሙ ዝገለጸ ኮሚሽን ሓርበኛታት ትግራይ ኣብ ዝሓለፉ 3 ዓመታት ሃፍቲ ምትእኻብ ጉዳት ኩናት ተጋደልቲ እናሓከመን ስድራ ስዋኣት እናሓገዘን ከም ዝጸንሐ ገሊጹ ኣሎ ቅድሚ ሓደ ዓመት ከም ዝዕለት ማለት እውን 4 ነሓሰ 2017 ዓመተ ምህረት ደሃዩ ዝጠፈ ፊልሞን ገብረ ህይወት ፊልሞን ፊላሪ ዛጊድ ደሃዩ ዘይምርኻቡ ሻቅሎት ስድሩን ደለይት ፍትሕን ኮይኑ ቀፂሉ ኣሎ ፊልሞን ንበዓልቲ ገዝኡ መጻኹ ካብ ዝበላ 4 ነሓሰ ምሸት 2 ሰዓት ክሳብ ሰዓት እዚኣ ደሃይ ፊልሞን ኣይተራኸበን እዚ ንናይ ትግራይ ኩነታት ጸጥታ ድሕንነት ዜጋታትን ዝህቦ ትርጉም ከም ዘሎ እንተሎ ኣብ ስድራቤቱ ከቢድ ጽዑንቶ ምፍጣሩ በተደጋጋሚ እናተገለጸ መጽእ ኣሎ በዓልቲ ገዝኡን ኣዶ ክልተ ደቁን ገነት እዝራ ዛጊድ ምንም ዓይነት ፍታሕ ኣይረኸብኹን ክትብል ዝተደመጸት ኣብ እዚ ቅንያት ኮይኑ ሕድሕድ መዓልታት ኣብ ሕድሕድ ቢሮታት እናኸድኹ ዝውዕል ይኹን እምበር ዋላ ሓደ ዓይነት መልሲ ክህቡና ይኽኣሉን ክትብል መረረታ ገሊጻ ኣላ ደሃይ ፊልሞን ዝሻቀለኩም ኩልኩም ኣብ ጎነይ ዝነበርኩም ወገናት እናመስገንኹ بعلو جزاي حزون سلزي ترخبة كم تقدمكم دمسي كتخون كتبل جنة إزرحتي تا توسخ لنا سلام كرات حواتي كمل لهم سلام لكم أنا حفتهم جنة سياد مالتهم سويت في اللاري فيلم برودكشن في اللي كابز تف زاكيد عمتو وين النيو اسكا حزم من معينة فنت أي ترخبن كم تطريو لهم يو من معينة فتح مفتاحي رخوكم حد معلتات حد بيروتاتي ناخد كزعل من معينة فنجي كوني كالون من معينة ملسيلن إن بزقت أمي أنا خلوكم زدلوخو فيلمون كتأفق خلو جزي أقولني زنوركم فتحين فيلمون تطيعوا نوركم صحة حواتي تجار حواتي إثيوبياويان كومون إرتراوان حواتي نيركم يخون منا اسكا حزون تطيعوا زلهم حواتي وقولني لهم كل جزي جن يخون ده أمبر اسكا حزي من معينة فنتس لزي رهاكو كم تقدمكم دمت أختكونني فتحي فيلمون نخطط أيوني هاي فيلمون نخفلت حجزكم أي فليني مهنياتهم عمت ملو أنا بتعمي وكبيد كونتات بتعمي حد بيروتات ناخدكو فتحنا فيلمون نضيو كي تاني حس كحزي حد بيرو حد قالوا زبهال حلافي ناخدكو حد حلاف غير كلنا حد ناخدكو اسكا حزي سلكو يسرح له اسكا قربا معلت سلكو يسرح له يلو من معينه لوكيشن كمصي كالان كفيدرال ملسي اي مصنان يزلت ملسي كاون العلي من مزرخوكو فنجن ملسن يلن سلازي بيزاهم فتحني فيلمون فتحي كرك فيلمون دهايون
هلواتون كفلت يدلله أنا كبير ጭንቀት يزركب بطعم كبير كنتات يزلله ምክንያቱም ዓመት ሙሉ ስኡልካ ብዘይ ምንም ምጽባይ ብጣዕሚ ይኸቢድና ከም ተቀደምኩም ፍትሒን ፊልሞን ኢልኩም ኣብ ጎነይ ኮይንኩም ኩላትኩም ሕዋተይ ተጋሩ ኢትዮጵያውያን ኤርትራውያን ሕዋተይ ኩልኩም ኣብ ጎነይ ኮይንኩም ድምጽ ክትኮኑኒ ድምጽ በቃ ድምጽ ክትኮኑኒ ዝላወኩም ማለት እዩ እና በቃ ያንይለይ سعود عرب حدميتون سوسان كيلو جات حيزوم نابت هاجر كأتو زفتانو شمونت إثيوبيانن حدا سعوداون أب تحت قيد كم زأتوت جليسا حالتات ستا سعود عرب أب زوج ومجلسي أب سومن أب استخايد سرحيت سرع فارس بدمر خرتميتون تيس عن 3 كيلو جات 10 كيلو حاششن 3 شعات شحن خرتميتون تيس عن تابلتات حيزوم كم زترخبو تجلسوا مستي سرحيت بزتأساسرت شعات سبات أب تحت قيد كم زاتون كابزياتهم اتشمونت إثيوبيان اتحدد مع سعودا ومخانم أب زجلس سبسب زوموجنات أب جزات عسير أب الربوها زترخب مخانميو تحبير زلوا حدا سعوداوي زيجا أب عسير أب تجورا خالي سرحيست حزة كم زخنن أب مكينو تحبيز نبرة حرميتن 3 كيلو جات أب غزر كم زو علن تجلسوا أب سعود عرب جاتن كم عصافار الزمدة بخينو كابوس عيك توظفتن سب نموت كم زفلت خينو أب زيجابن كابز تفردو شدشت أب زحلف ورحت راي كم استسقلوا هيمان رايس وش حوسي وزنا برات أبساب زر الساعة خنن زيد ما أب زعمات أب سعود عرب استقتلوا إثيوبيان لعل عسرا كم زبس حنا أب زقود دايزي بموت استفردوا لهم إثيوبيان كبابي خلتميت كم زخون أبات يملاختو زتعصف فردي قتلت زودها فتو داغماي كراي بزي شهراوي أكال كتصارن اتا قداي فتحي كتركبن يقبا تباهلو ازي تباهله بأمنا تقراي جيم تقراي هرامبي كولكتيفن خالوت تكالات سيفيل محبرة سبن أبزعبا اتي أزرارا بخيدي فردي قتلت اتا قداي ملكتن أبزوتو حبراو مجلس ايو اتان محبرات بيت فردي أبلعلي اتوم بقبن قتلت زودها فتو الملك مع سرت فريد ومزنبرو خلت تخصصتي زحلفونا نص عموصا وسانه بتري كونينن اللوا تكال ود بحبرات هاجراتن عالمنا خوان تحلقت مسله دق انستيون ابلعلي دق انستيو تግራይ يبصحن زلو ناي صوتا متقعتن مغودال فتحن دمصوم كسمعون ناصا مكتتال كغورون اتن محبرات صاوعي تقريبا اللوا مولو ات مغلصي كم سب قربيو መንግስት ምሕደራን ካብ ዘይብሉ ዓብይ ዓዲ መንግስት ምሕደራን ስርዓትን ሕግን ዘለዋን ይሽተቁሸት ቁም ነገር ተሰርሕ ዝብል ቅድሚ ዳርጋ ሓደ ክፍለ ዘበን ዝተዘርበ ወርቃው ቃል ገብረ ህይወት ባይከዳኝ ኣብዛን ንብረላ ዘለና ዓዲ ዕርዩ ዝደጋገም ናይ መሬት መረዳእታ ዘለዎ ሓቂ ኮይነሎም ድሕሪ ዝኩሉ መስዋዕትን መቕሰልትን ድሕሪ ዝኩሉ መከራን ፀገምን ህዝቢ ትግራይ ካብ ዝመላለሶ መዓትን ምጽኣትን ከድሕን ዝኽኣለ መንግስትነትን ምሕደራን ኣይተተኽለን بتدغاغامي دقو خاب زبلع مريتو خاب زبادم عدلو خاب زقوصي ناي كونات عنكل خدحن زخيل بلكعو زشفن حقن سرعتن كونم بهراو دحنت تايتفطرن بزي مخنات دما ببزونو سب كفيلكا سبنا بزخفلكا لمعراف تسغاغر كابت مالك سابلو منعزب لنا دحري دماو كينات تግራይ استفرم سممع بريتوريا مس مدرار خام باس نور يلو بمانبو حدابتا سممع زلوا مسالتاو نطفات مفصام بتعغستي بتوابن بتعصاصافنتن سريحو صحاي تግራይ مبراق زكالو خغبر زغبو زنبر حيل تግራይ ኣብ ክንዲ ሓላፍነቱ ዝዋጻ ተመሊሱ ናብ ተኽናኣትዩ ትጽንተታው ኩናት ዳግም ክደግስ ናይ ዋዕሊ ግደን ተጻወት ይረአሎም ጸላኢ ዘዋጾ ይዝገብር እቲ ሓላፍነት ለነ ዝብል ሓይል ግን ነዊሕ ርሕቀት ከይዱን ተናኣሰም ሰብ ከፊልካ ካልእ ሰብ ናብ ዝኽፍል ካልእ ምዕራፍ ነዘይ ምስግጋር ጽፍሩ ከዲኡ ክሰርሕ ብዲስፕሊን ኮፍር ነይርዎ ኢሎም ዝወቕሱ ብዙሓት እዮም እዚ ላዕሊ እዩ እዚ ብገፊሑን ብሰፊሑን እዩ ዓድቂ ኣቢልካ እንትረኣይ ድማ እንዘውዱን ረክብ عدي حقن سرعة تزي كوينم منجستنا تزي قيمو مأخلنا تزي تفتيرو خهلو زخل عدل بالعلي قداي كتفوت المزلوم حيلتات يخون بوشت دما زيقاتات زي أمنو وعدي ويبهر كتفتر مخنيات يخون بمنجدك على قبر هيوت باي كدان ينتقينا قفعو مقتل تزود حفتو زسام عدك أنستيو تقراي مي أب
ጎደናታት ትግራይ ክኸዳ ይኽእላም ብጎነን ዘዝሓለፈት መኪና ከመይ ከኣምና ይኽእላም ምንባር ከመይ ሰናይን ሰላምን ክኾነን ይኽእል መቕተልቲ ዘውዱ ጥራይ ዘይኮነ ዝተደናጎየን ዝተሓላለኸን ከይዲ ፍርዲ ዘውዱ ዝረኣየ ዝኾነ ሰብ ከመይ ኣብዛ ዓድን ዘሎ ሕግን ስርዓትን ኣሚኑ ወፊሩ ክኣቱ ይኽእል ከመይ መንግስቲ ለይሉ ደቂሱ ክሓድር ይኽእል ከመይ ደቂ ናብ ቤት ትምህርቲ ክልእኽ ይኽእል ካብዚ ብዝገደደ መንገዲ ድማ ንዘውዱ ቀቲሎም ተባሂሎም ዝተፈረዶም ኣካላት ድሕሪ እዋን ነፃ እዮም ትትበሃሉ ዝረኣየ ዝኾነ ትግራዋይ ከመይ ገይሩ ዓዲ ሕግን ስርዓትን ዝኾነት ትግራይ እያ ኢሉ ክሓስብን ክኣምንን ይኽእል ብሂወት ኣላ ክብል እውን ከመይ ይኽእል ቀተልቲ ዘውዱ ነፃ ተሰዲዶም እንትበሃል ዘውዱ ኣይሞተትን ድዩ ዝበሃል ዘሎ ትርጉሙ ወይስ ካብ ሞት ተንሲኣያ ከም ኣላዛር ካልእ ሕቶ እዩ እዚ ንብዙሓት ዘደንፀወ ኩነታት እምበኣር ሕዚ ናይ ብዙሓት ሰብ ሕልና ውልቀ ሰባት ልቢ ዘለዎም ትካላትን ትግራይ ክትህሉ ዝደልዩ ኣካላትን ቀልቢ ሲሒበሎም ናይዚ ሓደ መርኣይ ኣብ ዝቕንያት 5 ኣብ ዙርያ ትግራይ እንተጋሩ ንሰርሓ ሲቪል ትካላት ዘውፅኦ መግለፂ እንትኸውን ነቲ ኣብ ዝቕንያታዊ ዙርያ ቀትለት ዘውዱ ሃፍቱን ከይዳ ወሃብ ፍትሕን ዝተረኣየ ሓድሽ ኩነት ድሂበናው ዘውፅኦ መግለፂ ትግራይ ኣብ ከቢድ ኩነታት ፀጥታን ፍትሕን ከም ዘላ ጭቡጥ መርኣያ እዩ ክብላ ገሊፀን ኣለዋ እቲ መግለፂ ኦምና ትግራይ GEM ትግራይ ሃራምቤ ኮሌክቲቭ ማእገር ማሕበር ደቂ ኣንስትዮ ሰሜን ኣሜሪካን CGT ዝበሃል ኣብ ድሕነትን ፍትሕን ተጋሩ ዝሰርሕ ትካልን ዘጠቃለለ እንትኸውን እቲ ብ4 ሓሰ 2026 በቆፃፅራ ኣውሮፓ ዝተመሓላለፈ ፍርዲ ነቶም በዚ ቅትለት ተኸሲሶም ዝተፈረዶ ያሬድ ገብረስላሴን አንገሶም ኃይለ ማርያም ዝተባሃሉ ውልቀ ሰባት ነፃ ከውፅእ ዝገበረ ዘይግቡእ ፍርዲ ምዃኑ የነብርሄን ዘለዋ እተን ትካላት ንድሕሪት ምልስ ኢለን ዘውዱ ሃፍቱ ኣብ ኣጋምሸት ወርሕና ሓሰ 2023 ከም ኣቆፃፅራ ኣውሮፓ ታርጋ ብዘይብላ መኪና ምቕታላ ምስ ዘኻኸራ ዘውዱ ሃፍቱ ብሓዘን እትዝከር ከይዲ ፍርዳ ዘጉሂ ሕዚ ዝተሰምዐ ዜና ድማ ንትግራይ እውን ዝብድል ኣጋጣሚ ምዃኑ ሓቢረን ኣለዋ ኣብ መዘኻኸሪአን ኣብቲ ኣጋምሸት እቲኣስ ምስ መሓዝኣ ሰምሃል ገብረእግዚኣብሔር ትኸይድ ዝነበረት ንእስቲ ዘውዱ ብፀጉራ ስሒቦም ናብ እግሪ መኪና ብምእታው በሰቃ ኩነታት ከም ዝቐተልዋ እናተገለጸ ምምጽኡ ቀሚጣ እዚ ናይ ሕዚ መቕተልቲ ዘውዱ ሃፍቱ ነፃ ዘውፅእ ከይዲ ፍርዲ ካልኣይ ሞት ዘውዱ ምዃኑ ሓፍታ ብርቱካን ሃፍቱ ምግላጻ ኣካልቲ ወፂኡ ዘሎ ሓበራዊ መልእኽቲ ኮይኑ ሕዚ ነዚ ፍርዲ እዚ ምኽንያት ኮይኑ ዝተባሃለ ዝርዝር ነገር ንምቅላሕ ፈቲነን ኣለዋ ይኹን እምበር ድላይ ዓይነት መረዳእታ ምቕራውን ዘይምቕራውን ልክዕነት እቲ መረዳእታ ምርግጋጹን ዘይምርግጋጹን ብመንጽ መቕተልቲ ሓንቲ ጓል ተረኣዩ ልክዕ ሚዛኑ ክሕዝን ይግባእ እምበር ተቐቢልካ ናብ ስጉምቲ ትኸዶ ዘይምዃኑ እየን ገሊፀን ዘለዋ እዘን 5 ትካላት ኣብ መግለፂአን መረዳእታ ክረክባ ይኽኣልኩን ዝበለ ፖሊስ ኮሚሽን እዩ ምስ በላ ስም ጠቂሰን ናይዚ ኮሚሽን ምክትል ኮሚሽነር ወላዲ ቀዳማይ ተኸሳስን ኣባል ስድራ እቲ ካልኣይ ተኸሳስን ብምባል ቃልዕን ኣለዋ እዘን ትካላት ኣብ መግለፂአን ናብ መንጎ ትግራይን መንግስቲ ፌደራል ዘሎ ድላዮ ዓይነት ርክብ ዘይገድስ መረዳእታ ናይ ምርካብ ጉዳይ ናይቲ ኮሚሽን እምበር ዝተደለየ መረዳእታ ኣይተረኸበን ኢልካ ብቅትለት ዝተፈረዱ ኣካላት ለቂቕካ ምስዳድ ዓገብ እዩ ክብላ እየን ኣብቲ ብቋንቋ እንግሊዝኛ ዘቃላሕኦ ሓበራዊ መግለፂ ጠቂሰን ዘለዋ ካልእ መንገዲ ንምንታይ ዘይተፈተነ ስለምንታይ ከዚ ውሳነ እዚ ቅድሚ ምውፁእ መግለፂ ዘይተዋሃበ ክብላ እውን ሕቶ ግልጽነት ሕቶ ተሓታትነትን ሕጋውነትን የልዕላ ኣብቲ እዋን ሓደጋ ምስ ዘውዱ ሃፍቱ ዝነበረት መሓዛኣ ሰምሃል ገብረ እግዚኣብሔር ምስ ጉዳይ እዚ ተዛሚዱ ንኸባቢ 8 ወርሒ ሓበ ቤት ማእሰርቲ ጸኒሓ ዝወፀት ትኾን ኣብዚ ናይ ሕዚ መግለፂ ዘን ሲቪል ማሕበራት ድማ ሰምሃል ብምኽንያት እቲ ሓደጋ ኣትያቶ ካብ ዝነበረት ሆስፒታል ብዘይስሩዕ መውፅእ ተወሲዳ ምእሳራ ድሕሪ 8 ወርሒ እውን ገበን ከይተረኸባ ካብ ማሕበሩ ምውፃእ እየን ኣመላኺተን ዘለዋ ኣብዚ ከይዲ እዚ ደያኑ ምፍርራሕ ይበፅሖም ከም ዝነበረ ዝገለጸ መግለፂ ዘን ሲቪል ትካላት ብምኽንያት ፀቕጥታት ኣብያተ ፍርዲ ተዓፅየን ከም ዝነበራ እውን ኣዘኻኺሩ መቕተልቲ ዘውዱ ኣብ ህይወት ሓንቲ ግዳይ ዘጋጠማ ሰካሓ ፍጻመ ጥራይ ኣይኮነን ዝብል እምነት ዘለዎን ዘን ሲቪል ትካላት ድሕሪ መቕተልቲ ዘውዱ ኣብ ዝነበረ ዓመት ኣብታ ክልል ኣብ ከተማ መቐለ ጥራይ 12 ደቂ ኣንስትዮ ከም ዝተቐተላን 8 ደቂ ኣንስትዮ ድማ ከም ዝተደፈራን ተፀብፂቡ ክብል ንኮሚሽን ፖሊስ እቲ ክልል ብምጥቃስ ኣብዚ መግለፂ እዚ ተሓቢረሎም ሕዚ ምልቃቕ እዞም ክልተ ብመቕተልቲ ዘውዱ ተኸሲሶም ተፈሪድዎም ዝነበሩ ወገናት ሳዕቢኑ ልዕሊ ዘውዱን እዞም ክልተ ወገናትን እዩ ክብል 5 ትካላት ጥምረት ዘውፅኦ መግለፂ ሓቢረሎም ኣብ ልዕሊ ኩለን ደቂ ኣንስትዮ ትግራይ ሓዱሽ ስጋት ዝፈጠረ ኣብ ልዕሊ መላእ ህዝቢ ድማ ሓዱሽ ፍርሒ ዝወለደ ክፉእ ኣጋጣሚ ማይ ዝብል እምነት ዘለውን ዘን ትካላት ኣብዚ ሕዚ ሰዓት ብመቕተልቲ ዘውዱ ተሓታታ የለን ተሓታትነት ክረጋገጽ ኣብ ዝፈተነ ቤት ፍርድን ዝተፈጥረ ድፍረት ሕጊ እውን እከለ ዝበሃል በዓል ዋና ኣይተረኸበን እየን ዝበላ እቲ ጉዳይ ልዕሊ መቕተልቲ ሓንቲ ዘውዱ ትበሃል ትግራወይቲ እዩ እንትበሃል እቲ ጉዳይ ናብ ትግራይ ተሰጋጊሩ እዩ ማለት እዩ
እዚ ማለት ኣብ ልዕሊ እታ መሓዛዛ ግዳይ ዝኾነት ሰምሃል ገብረ እግዚኣብሔር ክፍጠር ዝኽእል ነገር ኣይፍለጥን ኣብ ልዕሊ ነዚ ገበንዚ ከጻርዩን ፍትሒ ከምጽኡን ዝተጓየዩ ዓቀብቲ ሕጊ ጠበቓታት መርመርቲ ደያን ወዘተ ክፍጠር ዝኽእል ሓደጋ እውን ከምኡ ርግጸኛ ምዃና ይከኣልን ክብል ዝተደምጸ መግለጺ እዘን ትካላት መቐተልቲ ዘውዱ ልዕሊ ህይወት ዘውዱ ናብ ዝኾነ ደረጃ ምስግጋሩ ኣብርሄን ጓል 32 ዓመት ንእስቲ ዘውድ ሃፍቱ ካብ ስድራ ቤታ ታዝዓበይት እያ ኣብ መቐለማይ ኣንበሳ ዝተባሃለ ከባቢ ዝተወልደት ወላዲኣ ዘብዐኛ ኮይኖም ዘዕበይዋ ምዃና ዝገልጽ መግለጺ እዘን ትካላት ካብ ዝተሓተ ኣታዊ ዘለዎም ስድራ ተፈጢራ ብኣካውንቲንግ ትምህርታ ወዲኣ ተመሊሳ ስድራ ቤታ ትጥውር ዝነበረት በዓልቲ ሓላፍነት መንእሰይ ምዃና ኣብቲ ሓዘን ዝንጸባርቆ መግለጺ እዘን ሲቪል ትካላት ተሓቢረሎም እታ ካብ በዓል ድራሽ እንዳ ብግፍዒ ኣብ ኣደባባይ ዝተቐተለት ዘውድ ኣቦኣ ወላዲኣ ብሓዘን ምሕላፎም ኣብቲ መግለጺ ተቐሚጡ ሓፍታን ኣዲኣን ግን ሳልሳይ ዓመተን ቀተልቲ ጓለን ክፈልጣ ፍርዲ ክወሃቦም በዚ ድማ ጓለን ፍርዲ ክትረክብ ይጽበያ ኣለዋ ይብል እቲ መግለጺ እዘን ሓሙሽተ ትካላት ኣብ መወዳእታ ህጹጽ ዝበልኦ መልእኽቲ እየን ናብ ዝተፈላለዩ ኣካላት መሓላሊፈን ዘለዋ ኣውራን ቀዳማይ ንጻውዒትና ናብ ቢሮ ፍትሒ ክልል ትግራይ እዩ ይብል እቲ መግለጺ እዚ ህጹጽ ፍታሕ ዝደሊ ተባርዓይ ኣጀንዳ ምዃኑ ምስ ገለጻ ብሄራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ዝጉዳይ እዚ ንህዝብን ዓድን ዘለዎ ዓናዎ መልክዕ ብምርዳእ እቲ ኣብ 2025 ከም ኣቋጽሪ ኣውሮፓ ብዝመርሖ ቤት ፍርዲ ኣቢሉ ዘሕለፈ ውሳነ ከኽብር ኣብዚ ከይዲ እዚ ውሳነታት ቤት ፍርዲ ክምለሱን ክቕልበሱን ዝገበሩ ዘለዎ ኣካላት ድማ ናብ ተሓታትነት ኣቕሪቡ ሕጊ ክኸብር ኣለዎ ክብላ ጻውዒትን ኣቕሪበን እዘን ትካላት ወሲኸን መርመርትን ኣጻረይትን ዛጊድ ዘለዎም ናይ ምጽራይ ሰነድ ብኣግባቡ ክሕዙ ተሪፍና ዝብልዎ እውን ምጓዓዝ እኳ እንተዘይተኻኢሉ ብራሕቀይት ዝግባእ ዳታ ክጥምር ኣለዎም ይብላ እቲ ነሓሰ 4 ዝተዋሃበ ውሳነ ብኣግባቡ ክስነድ ከም ዝግበኦ እውን ኣብዚ መፀዋዕታ ዘን ትካላት ዝተጠቐሰ ኮይኑ ስም ወላዲ እቲ ሓደ ተኸሳሲ ብምጥቃስ ካብ ሓላፍነት ምክትል ኮሚሽነርነት ትኽልል ክለዓል ክሳብ እዚ ምጽራይ እዚ ዝውገን ድማ ካብ ዝኾነ ሓላፍነት ገሊሉ ክጸንሕ ካልኦት ምስ ተጠርጠርቲ ዝምድና ዘለዎም ወገናት እውን ንዘሸራውነት ከይዲ ፍርዲ ክበሃል ካብ ዝኾነ መንግስታዊ ሓላፍነት ተገሊሎም ክጸንሑ ተማሕጺነን እተን ትካላት ወሲኸን ሓፍቲ ግዳይን ብርቱካን ሃፍቱን ስድራ ቤታን ከምኡውን ንመሓዛ ዘውዱ ዝኾነ ሰምሃል ገብረ እግዚኣብሔር ኣብዚ ጉዳይ ኢድ ንዝነበሮም ደያኑ ጠበቓታት መርመርቲ ወዘተ ጽሑፋዊ ውሕስና ድሕንነት ክወሃቦም ከም ዘለዎ ኣብርሄን ኣለዋ እዘን ሲቪል ትካላት ኣብ 5 ገጽ ኣብ ሰፈረ መልእኽተን ውፅእ መዓት መሰረት ዝገበረ ሕጋዊ ድጋፍ ክወሃብ ከም ዝግባአን ገሊፀን ዘለዋ ናብ ዩኤን ወመን ኣብ ዘሕለፎ መልእኽቲ ድማ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮን ኣዋልድን ዝበፅሕ ዘሎ መጥቃዕቲ ብትኩረት ክጥምትዎም ብፍላይ ድማ እዚ ሕዚ ተራእዩ ዘሎ ናይ ፍርዲ ቅልበሳ ኣብ ደቂ አንስትዮ ትግራይ ዘለውን ዘስዕቦን ቀሊል ዘይበሃል በሰላ ብምርዳእ ስራሕ ክሰርሓ ከም ዝግባእ ገሊፀን ስድራ ዘውዱ ሕጊ ኣሎ ኢሎም ብምእማን 3 ዓመት ሙሉእ ፍትሒ ተጸቢዮም ዝብል መግለጺ ዘትካላት ማልሳይ ትጽቢቶም ግን ቅልበሳ ፍርዲ ኮይኑ ብምባል ጓህተን ትካላት ሰኒደሎም ኣብ መወዳእታ ድማ እዚ ጉዳይ እዚ ክጥረዓሉ መብርሂ ክወሃበሉን ክስተኻኸልን ዝግብኦ እዩ ክብላ ዓቢረን ሕዚ ናብቲ ፈለማ ዝተበገስናሉ ነጥብ ክንመልሰኩም ሓደ ዓዲ ሕግን ስርዓትን እንተዘይተኺሉ መንግስትነት እንተዘይቆይሙ ማእኸልነት ተዘይፈጢሩ ክህልዎ ዝኽእል ዕድል ብላዕሊ ወይ ብደገ ግዳይ ከጥፍእዎ ትልሚ ዘለዎም ሓይልታት ይኸውን ብውሽጡ ድማ ዜጋታት ዘይኣምንዎ ዓዲ ወይ ብሄር ክትፍጠር ምክንያት ይኸውን ብመንገዲ ቃል ገብረ ህይወት ባይከዳኝ እንተኸይድና ግፍዓዊ መቕተልቲ ዘውዲ ሃፍቱ ሰምዓ ደቂ ኣንስትዮ ትግራይ ሕዚ ኣብ ጎነታት ትግራይ በየናይ ዓርሰ እምነት እየን ክኸዳ ብጎነን ዘዘሓለፈት መኪና ከመይ ኣቢለን እየን ክኣምና ምንባር ከመይ ሰናይን ሰላምን ክኾነን ይኽእል መቕተልቲ ዘውዱ ጥራይ ዘይኮነ ዝተደናጎየን ዝተሓላለኸን ከይዲ ፍርዲ ዘውዱ ዝረኣየ ዝኾነ ሰብ ከመይ ኣብዛ ዓድን ዘሎ ሕግን ስርዓትን ኣሚኑ ወፊሩ ክኣቱ ይኽእል ከመይ መንግስት ኣለይሉ ደቂሱ ክሓድር ይኽእል ከመይ ደቁ ናብ ቤት ትምህርቲ ክልእኽ ይኽእል ካብዚ ብዝገደደ መንገዲ ድማ ንዘውዱ ቀቲሎም ተባሂሎም ዝተፈረዶም ኣካላት ድሕሪ እዋን ነፃ እዮም እንትበሃሉ ዝረኣየ ዝኾነ ትግራዋይ ከመይ ገይሩ ተዓዲ ሕግን ስርዓትን ትግራይ ብሂወት ኣላ ኢሉ ክኣምን ይኽእል ቀተልቲ ዘውዱ ነፃ ተሰዲዶም ትበሃል ዘውዱ ኣይሞተትን ማለት ድዩ እኒሄ ወይስ ድማ ከም ኣልኣዛር ካብ ሞት ተንሲኣ እያ ማለት እዩ እዚ ሕቶ ብዙሓት ዋኒን ሰብሕልና ኮይነሎም بتزامد زينا قداي مقتلتي زخونت نستي زودو حافتو إذا حدا جازين تقاطمة أب قلنا مساز نورت محازا سمحال قبر እግዚአብሔር أتقنتات خمي كمت ذكرو كاب فايل كنا أربلكم زودو ببيت فردي قتلتاز تبهالو أكلات مع سرتي عد ملكة فريد ومقان تنبرا حزين دحري التماليسو أتموغنات بناس أكلك أو كم زتقبرو ذكريو زخر سمحال يغسل أو مالت قد يحزونا بيت فرد زلو نجار سلال خونا ديتيل كان كنعطو تزي خالنا حفشاو نجار يا بحوارنا خدنا نيرنا همزالو الخبل سبلعنا وزال على دست هوتيل حلو فيلنا بدحريتنا آيات متصل لازم مكينة
سو بدحريتنا يا مزيا خلطة ويكا خلطة بالعلسات كله همزة خلو زت أراني شوفير برايت سايد يسو بليفت سايد يا زودو بزيتين يرا أنا بزنينا نخد لنا نواقع لنا سو أول مستحدي فرقة يخون ساعات أقمشت بتعم فتان سلالنا ورا بدن بيوعلو زي كله يخلو تحفش أو خناتات بدن قزقزيو للرأيين اللي عليه لنبي بتعم فتان نيرو مالت عركية بس عملت فلت عركية خزلا واقع حوانيرا وش تسكنت إيو زخل نجار تفطيرنا بدن بوعلو استخونتات زي لكحزوا يخلي جن ياو ساعات واحد فرقك من وارو تمنجد نخدنا له نبرنا ستاتي ذكرني نبرحقت ماكينة نبر الرسل نبرت حزوم ما خيرهم تصدوات اللو تودقت الله برحقت تريني الستاتيو نيرو تخونتات ما نمين رأي مالت اويلا ولتني راي السالة انا للاوخ نيري ددحري يقولوا ولا الخص ددحري الاوخ نيري اي نبري مالت اندوم بيزي منقد يهم زل والخيو او دا كوفي هاوسات نيوز دقاف قال اوزو صرغا صقعس نيو يوم كاو جن تسويله قراءتي ومسلني نا مد نغر نيرو تهم تفطري تردوي I don't know. إذا كبلا يخلي أنا تايو خوين تسوي أو ناتهم رأساتي تايم خوينهم من معينة نايمر دا نجار لي يمسوك إذا كبلا يخلي جن ساعتها من النور بدن بيذكريه دحرة فيت بانا هوسبيتال سلال خونة أو خيدا أو قوية بس وزحو خيو واي سبت أنا حني بيزاهم أمبولانس بقى سلكينكم دولوا على قال لو الفهم نبانا هوسبيتال خيدا من الدكتور كتصوع مكيران هيرا شعور مسايل خدا سوي حاجة زي مسوينا وري نفط بانا هوسبيتال خيدا حتى حدا دكتور يتعامل أمبولانس قال ياينا وري مثلاً فأو حنت ترافيك مزعج قدامي maybe after 20 دحر 10 دقيقة قال الخون حنت ترافيك مزعج وزودوني عني يدي كمين أنا بهوت لله يمثلني نيرو the whole time ناو حكمنا كوس دا قالنا مكر خنور خلص بهوت لله ممكناتهم أو وش قطعة سكندات حفتي كم قليلة حسوخي بهوت لله يمثلني سويلو قليل نجار يمثلني حقنا من نجار قلنا عش يمثلنا أو بعلو وقت بوتها أي عارفة زينة وصعي أبو جيبوتي أبو زركب مدبر حيل أير أمريكا 7 بونا فاريت كم زودة تقليزو إمباسي أمريكا أبو جيبوتي أبو زوج أو مجلسي أبو تقع مدبر حيل أير شابيلة أبو جيبوتي أبو زركب تدراوي نفاريت أمريكا كم زمرمرن نايم جمرتات أصابات كم زملا خطورما قبل علي سب خونا نبرت زخونا موجودات كم زي بس حنحبيرو توسخي أبو زلوا كل سب كتنكغن كابتي كباب كرحغن كم زلون نتفص عم ملاش نمهب مسبب سلطان جيبوتي حاويرو يسرح مهلاون أتي إمباسي وسيخو أتي إمباسي نتن عبوتي حدقة استساتفت نفاري تخون ما بقس نايت حدقة عين السرن يخون نمبر أتانا أمريكا MQ تشعت اتبها لسب ألبو نفاريت كاب مدبر أير شابيلة مستبقست نوح كيسان حد كم زودغت زتفل عليها مع خنات زينا يحبرالوا كاب كتما جيبوتي نمعراب قد زركب مدبر أير شابيلة أب قرن أفريكان وتدراو سرحيتات أمريكا قلف مع خل كم زخنن نمخزن أمريكا MQ تشعت درونات نمكت تالن دهساسن زوع للبوت هاي تباهلو أب السودان زبا بولونايل رئيسا نايتهم بحالتات قلت في دقف زموتو زبالو 25 سلاموان سبات زحازة جملاوي مقابر كم استرخبه حدا بعال سلطان وتكبابو قليزو توم مقابرات ناي دق انستيو هصاناتن سرحتنياتات هوسبيتال كم زتقاللو سودان تريبونز ابسيبو زي عب كتما كرموك استرخبه جملاوي مقابر سراويت سودان اورجاتات كارتومون جيزيران كاب RSF حرام سوصه زرخبو تمساسالي جمراوي مقابر كبلون اتمع خانو زينا حبيرو كوميشنر كتما كرموك عبد الاتي محمد الفاكي اب زهابو مغلزي توم مقابرات اب سميناو مبرا كفالتا كتما اب استخايده نمصراي سرحت كم سرخبون سراويت نتي عطو وجله كابتا كتما مساب باررو لعلي حرور حدحر مصرح استراخبه مخانونيو قلت غير زلو الفاكي وسيخو اتو مقدات اب طقا جبل فان غوبو استبحاله غوبو كمز تقوتولون ازي غوبو ازي سراويت مكل خال حجر ابتا كتما اب زكايدو متقعتي 7 البو نفرت نموقع يتقمول كمز نبره حبيرو
مس إثيوبيا تداوب كرموك أبتينا 10 عامات زغتسلا كينات حد إتا هاجر بتدقاقامي أبت حد حالتات منجستن وجلتات عامتن زورقت كتما كاب مخانا بتوساخي نقونس انقجتن اتقال عزلا كتمايا تباحلو كينات حد السودان إذا أتاونا دقاو حالتات تحاوسوا دق السودان زت فزلو نايحوات كينات مخانو زفلات يوم أب تشاينا نفاز بزحو زناو موقع صعبو لعلي 1 مليون سبات كم زيتا مزابلو تقليزو تايفون دولفين زيتا بحالة هبوبلا نفاس أبتا هاجر فاينانساو منقصقاس أب تتانا قد شانغاين مبراغ تشاينان صقم مفتارو زغلات زلو خوينو اتي بورتو زناب كتماتات نعلق لاقو زغلات زلو نزي صعبو دما اتوم لعلي 1 مليون سبات كابتي كبابي كم مزابلو كم زخالو تاغاليصو زلو اتي هبوبلا ببورتو زناب استعجبن ابتي كباب مغعازيا كقارت ምክንያት كم زخونن ونيو زحبر زلو اب كباب شانغاي استات حدش حبراراتات كم تسرزو ون صبصابات يገልጹ اتي هبوبلا ناب موقو زلو كبابي ناتغعازا بزخدلوان برتوع زناب وحجن مفراس مريتن كسب كم زخل سب مز تعدي يገልጹ አለው سب سلطان تشاينا قديمهم زحيله هبوبلا دولفين كغادم كم زخل متنققታ አውጪው መንባረው ዝተገለጸ ኮይኑ እዚ ድማ ድሕንነት ዜጋታቶም ንምሕላው ካብ ዘለዎም ልዑል ተበጉሶ ምዃኑ ይሕበር ኣሎ قدماء منستر إسرائيل بنيامين نتانياهو بأمريكا زقربت تلم مفتاح عتق حوتي ودكي كم زقبرة تقليزو نتانياهو حماس حقاون تخكلنيان بزخونة من قدي عتقين تزيفتعو سراويت إسرائيل كاب غازا يوصني كبل قاليسو زولو نتانياهو أب كابيني تراخيبو كم زبولو إسرائيل بعد 10 حموشنات بسمم سند مولو بمولو أي تقبلني يايلو بريزيدنت دونالد ترامب زفرست غازا مليس خان مهنات بورد سلام زبل عالم لخو أكال متياشون أب حملة 13 شيء زوجو حدش فنوتا كارتر مع عبين تاريخون لو تزمس حدش معرافي موبايلون زي كاريو أبز حد ساعات نتانياهو تزوج أمامن زي مقبال زرعه وزنباله مصبوق ركبن دبلوماسيا وزمدنا نزلو ترامب كي جاچو عبي سقات فتيرولو مودتا TBS TV ناب أير كابزوس أولو علت جميروك ساب زعلت ببورحو حدش نايت خرط عنفت النقرة زيناتات المرباتون أبز مرز أخرنا عفريو النافن ومسيلو أبزي حزنا زلنا ورحنا حاسد ما أبز زيناتاتنا المرباتنا بفولي تخرط كنوريو استحاسب أجندا كينات أب ملا حزب بحفشة بدكن أسود ما بفلاي كبصحو الزغل بدل وصلن قسكلنا زملكة خوينو كلهم أكلات نسلام دكان أسود يكسرحو يجب أزبلي خول لومي بس بتحسوا كانوا العلوينا تخطاتي لنا مدرس كافت جونوسايد استرف حزبي بعلنا نتقاتلنا بعلنا نتطفافقنا كم تجارون نصنتلو منقد إنا نختل زلنا خاوز منقد زي زوص كل أجندة خجور اللو إزول أنا ፖለቲካው ድባት እዚ አጀንዳ ገይሮም ክንቀሳቀሱ ክስእሉ ክሰርሑ ኣለዎም ህዝብ እንትህሉ እኮ እዮም ፖለቲካው ድባት ዝህሉ ዝወዳደሩ ዝመርሑ ህዝብ እናጠፍአና ሃለወ መነወርቲ ተግባራት እናተፈጸሙና ሃለው ከይድካ ህዝብ እናጠፍአ ዝኸተ ኮይኑ ንመን ኢኻ ክትመርሕ መንግስትን መን ይኽመርሕ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ نزخ خمزي زبالة تكبار كونينو كما إيه محور السواء ولو تخمس زلنيلو أجندة سريعو قطر حدا أجندة سريعو ناي سلام قداي ناي تتاق قداي ناي بسلام أتيخا بسلام ناي موتسا قداي مسهزو خميت قراري بقية لو تخمس زلنيلو خسرح تزيكيلو نمن يخم الرح هاي مانا طبوتات أوزو خمزي زبالة قطر حدا أجندة أم سريعهم محبرسب كم هرو تزيك إلهم نماني يمنا إمنة طبخون استفلا علينا زي من قستاو تكالات قبرت سنة تكالات اللو نماني يوم كحجزو سلازيز أجندا زي نولك أسوي نولك أتكال زوهاب زي كونس كم تجارو خحمنان كم تجارو رأسنا زدف تجبار أو تجرينا يفتم كم زلوا فليتنا كما إنا ناي محبر سبا ولو تخنا متزبل كل سبا أجندا غيرو تزي خيدو صحنا كنا حد جزانا أتوا نتطفافنا زخيدة كايدا إنا نعزب زلنا عديتات
ينبع اللوا أبرئس زحلفه أجم كي أكل بتصلعت زبطحن قفع خي أخلن بتصلعت استحردا خي أخلنا بتصلعت استدفرا خي أخلنا بودقنا كم ما هتن تجري عدة تجراوي تبزوزو خمسة زوال قفعي كبتصحت له بطعمي زسكف رأس زدنن زحفر نتسرحنا يوم استنكرا وسرح زت علمت تجبار سلزو خنا زفتم زلوا كل محبرسب كخنون اللوا كل محبرسب نلوط خنقساقس كخل اللوا كما يجرنا إن زت حساس وازيك نلوطو خما يزولي أمز خمسة زوال تجبار زفتم زلوا انتهي سلزو خني أم ناوز تجبار زيزاتو زلوا زبل بب خبابيو ززم الكتو كله كم تودي بنا نهلونا ناس تقالسنا ياس زياونا هلونا قدايلنا ندو تودي بنا نقالس كلاتنا بب خبابينا أتسلام بالغي أتسلام بالغي كل تدقنا نواريغي ولدن ولدن نبالغي عد عوس نيرو عد مرعا عد عبيتي عد منسي نيرو عد مرعا عد تستاي نيرو عد طعام أنت تقول نبي هلو تزبنا سلامي بلالو كبراتن كبرانن زيناتاتنا كتكتاتلو وصنحو يمسل نيرو مسترفو خالوت مدلاواتي بيس حبركم ناصلحو سلام